پیدا سامان کر دے خدایا کوئی پیدا سامان کر دے میں جاواں سویرے مدینے خدایا کوئی پیدا سامان کر دے میں جاواں سویرے مدینے میں ہو جاواں بخشش دلائق یقیناً میں ہو جاواں بخشش دلائق یقیناً جے لگ جان دو چار میرے مدینے خدایا کوئی پیدا سامان کر دے زمانہ کبھی مینوں طیبہ دا جوگی میں ہاں مصطفیٰ دی زیارت تراں میں ہاں مصطفیٰ دی زیارت تراں اتے میرا کون کوئی بھی نہیں میرا اتے میرا کون کوئی بھی نہیں میرا کہ لجپال رہندے نے میرے مدینے خدایا کوئی پیدا سامان کر دے میں ہر آنے والے نوں پوچھنا روکے تو آیا اے سونے دے بوہے تو ہو کے تو آیا اے آقا دے بوہے تو ہو کے کیویں مصطفیٰ نو تو عرضاں سنایا کیویں مدنی آقا نو تو عرضاں سنایا کیویں وقت گزرے نے تیرے مدینے خدایا کوئی پیدا سامان کر دے میں جاواں سویرے مدینے میں ہو جاواں بخشش دلائق یقیناً جے لگ جا